مدد خواہن جی۔ اور اگر تینا راہ متعین کین تو یقیناً قرآن اور حدیث مبارکہ کہ ارے ہچو دنو شریعت ٹی یا انسان نا انسانیت ٹی دنو مسئلہ یا دنو گڑاس الیتنو کہ ننے اوٹی کہ ارے رہنمائی ملپک۔ حضور علیہ الصلوۃ والسلام نا دا نن مبارک ہرا کہ عمل مبارک اسکہ، اودے ای نما مونا مختصراً عرض کریٹ۔ اور دے آ کہ ارے انت عمل مبارک اسک حضور علیہ الصلوۃ والسلام نا، اوٹی ہم صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اور ہندنو جید صحابہ کرام کہ اوفتا ہیت آتے کس شک ہم کننگ کپک، اوفتا ہیت اٹی اور اوفتا روایت اٹی ہم کس شک کننگ کپک۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ کرم اللہ وجہہ الکریم فرمائفک، حضور علیہ الصلوۃ والسلام، مشکات شریف نا حدیث پاک اسے، مشکات شریف نا، حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، اذا كانت ليلة من نصف شعبان فقوموا ليلها وصوموا نهارها۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ راوی ءِ دا حدیث پاک نا۔ تو حضرت علی رضی اللہ تعالی عنہ حضرت حضور علیہ الصلوۃ والسلام آن دا فرمان نقل فرمائفے، دا حدیث پاک مونی جاری فرمائفے۔ حدیث پاک نا ترجمہ دادے کہ حضور علیہ الصلوۃ والسلام حکم عطا فرمائفے کہ ہرا ٹائما دا نصف شعبان نا شب برے، یعنی شب برآت یا شب نجات یا شب مغفرت، دا نن ہرا ٹائما برے تو دا نن اٹی کہ ارے قیام کبو، نماز خوانبو، عبادت کبو، ذکر و اذکار کبو، اور ہرا کہ دانا دے بریک، فصوموا نهارها، دانا دے اٹی کہ ارے روچہ تخبو، روچہ توبو۔ تو یقیناً حضور علیہ الصلوۃ والسلام نا جند مبارک ہم دا دے انا بالخصوص روچہ تخا۔ ایہن تو رسول اللہ علیہ الصلوۃ والسلام نا معمول مبارک اس کہ شعبان نا اول اٹی روچہ تخاکہ اور رمضان شریف نا بننگ آن مست پنچ شش دے مست ہمو روچہ غاتے الاکہ، دا خاطرہ تاکہ رمضان شریف بننگ اونا تیاری مرے اور اوڑکہ بندغ تیار مرے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائفک، حضور علیہ الصلوۃ والسلام نا فرض روچہ غاتیان علاوہ، یعنی رمضان شریف آن علاوہ، اخس کہ زیادہ اہتمام اسک روچہ مبارک تخنگ نا، تو دا تو مبارک اس شعبان نا۔ شعبان۔ جی۔ بالکل۔ دنکہ۔